ہسٹری میکر بلوچی۔ دروت و دراہ بات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، منی دیما اے کتاب انت رستگیں نود کہ ایشی ءِ نویسکار انت ڈاکٹر فضل خالق۔ و اے 2010 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ کتگ۔ اے کتاب ءِ تہا شخصی خاکہ انت، بزاں چہرانک انت کہ جتا جتائیں نامداریں مردمانی سرا نویسگ بوتگ انت۔ من جہد کناں کہ اے کتاب ءَ یک پہ یک ءَ ہما مزنیں نام کہ استاں کہ اے کتاب ءِ تہا ہوار انت کہ ڈاکٹر فضل خالق ءَ اے کتاب خاکہ یا شخصیت نویسی ءِ ردا نبشتہ کتگ، ہما مردمانی باروا من اے کتاب ءَ یک پہ یک ءَ ہما نام ءَ بواناں۔ اولی کہ کتاب ءِ نبشتانک انت، منی دیما انت، ہر وہد و ہر موسم ءَ کار ءَ چاڑک ءَ، شاہ محمد مری۔ شرپمنداں، بلے اگاں شما مئے چینل تنیگت ءَ سبسکرائب نہ کتگ تہ مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکن ات و دگہ وتی دوست و دوزواہاں گوں شیئر بکن ات۔ جی ما اے نبشتانک ءَ وانگ ءَ اتنت، ہر وہد و ہر موسم ءَ کار ءَ چاڑک ءَ، شاہ محمد مری۔ اے ماہتاک بلوچی ءِ فیض محمد روڈ ءِ دفتر انت۔ چہ مکران ءَ سوریں ماہیگ لوٹائینگ بوتگ ات۔ بندیگ سنگتاناں یک یک ءَ ٹیلیفون ءِ سرا آپشک ءِ دعوت ءَ دئیگ ءَ ات۔ دمانی رند درستیں مردم جم بوتنت۔ ڈاکٹر شاہ محمد مری ہم گوں وتی یک سنگتے ءَ دیوان ءِ براہ ات۔ وار وار ءِ جست ءَ ابید کسے ہم آرا آپشک ءِ حدود ءِ حربہ و دود رہبنداں گوشگ ءَ ساڑی نہ ات۔ دمانے ءَ رند تریت ءِ بازی بوت۔ ہر کس چہ دومی ءَ گیش کنگ ءَ حبدار ات، چیا کہ ماں شال ءَ آپشک ءَ را وتی انچیں بلاہیں تامے است کہ نام نہ گرئے۔ آپشک ءِ دور ہردیں ہلت گڑا سبزیں چاہ ءِ باریگ اتک۔ نوں چاہ ءِ گلمب ءِ وہداں حال دیگ بوت کہ آپشک چوش جوڑ کنگ بیت و ما اے آپشک اے پیما جوڑ کتگ۔ بزاں چہ سوریں ماہیگ ءَ ہشکیں ماہیگ ءَ گوں چاہ ءِ گلمب گلمب ءَ میریں شاہ محمد ءِ دل بزگاریت و آ اوک کنان ءَ درا روت۔ شانیت و انچو شانیت کہ آئی انوگیں وارتگینانی پجیا سہب ءِ وارتگیں ہم در کاینت۔ وتی ارساں دزمال ءِ سرا پہک کنان ءَ واتران ءَ وتی دعوت دیوکاناں وتی دلبریں اسٹائل ءَ دو چار مان بندیت۔ دعوت دیوک ہم آرا بدلاں انچو گوشنت، بلے ہچ کس دل ءَ نیاریت۔ چیا کہ اے گپ ءَ شری ءَ سرپد انت کہ بانجی بدلے گندوک عوضے۔ ہمیش انت میریں شاہ محمد مری۔ ہمے شاہ محمد مری کہ ڈاکٹرے و پروفیسرے۔ وہدے ماہیگ ءَ تت تہ ماہیگ ءِ میگنیٹک فیلڈ ءَ آرا پدا انچو کشان کشان ءَ آورت کہ آئی ماہیگیرانی سرا انچیں سلامتیں و جوائیں ریسرچ نبشتانکانی یک لڑے نبشت کہ منی دیما تاں انگت اے بالاد ءِ نبشتانک نہ گوستگ۔ آئی ءَ تیوگیں مکران گول ات۔ ماہیگ ءِ بژگ ءَ آرا ہمینکا گردگ پرمات کہ گوں مردماں گوں تیاب دپ ءَ آئی ءِ مہر ءِ بالاد مستر بوت۔ اد ءِ جیڑہ و مسئلہ ئی چارتنت و پدا وتی ہمے نبشتانکانی بنشت انچو گوں زانتکاری ایر کتے کہ تاں دراجیں مدتے ءَ چہ آہاں شمشکار بوگ گران بیت۔ آئی ءِ وشبو ہمک ہمک موسم ءَ مانیت۔ گوشنت کہ کسانی ءَ آئی ءِ پت کشگ بوتگ، پدا آئی ءِ سر لاہور ءَ کپتگ۔ چون چون ونتگ و وتی فکری و دماغی بالاد ءَ را ردوم و برکت داتگ۔ اے گپ ءِ شاہدی ءَ آئی ءِ جاوراں نزیکیں زانتکار و پجاروکے دات کنت۔ من بس ہمینکا گوشاں کہ قلم ءِ بدل ءَ برش گونگیں، لٹکے مانجنوکیں، چماں سریمگ کنوکیں، دنتاناں پیسٹ ءِ بدل ءَ مزواک جنوکیں، شلوار ءَ چہ پادانی گپیاں برزتر لانچوکیں، ریشاں دست و گوازی یا تاں ناپگ ءَ آروکیں، انچیں مردمے کہ مزانت و عربانی ہرچی ءِ سرا وتا ندر و کولیگ بکنت کہ آ غریب پکا و دل ستکیں مسلمانے و عربانی ہچ گوشگا رازیگ مہ بیت۔ انچو منی ہمے دردانگیں شاہ احمد مری انت کہ لاہور والاہانی گوشگا ہچ چیزے گوش دارگا ہم رازیگ نہ انت۔ لاہور آئی عربستان انت۔ آئی عقیدہ ءِ بن و بیہ انت۔ من آرا گنداں، گڑا منا عطا شاد ءِ اے پربند یات کیت۔ میری دھرتی پر ایک کٹورے پانی کی قیمت 100 سال وفا ہے۔ آؤ ہم تم پیاس بجھائیں، زندگیوں کا سودا کر لیں۔ بزاں تاسے آپ و 100 سال ءِ وفا ءِ گپ سرجمی و برجمی ءَ و بقائمی ہوش و حواس آرا پہ لاہوریاں قبول انت و ہمیش انت شاہ محمد مری۔ منا دل ءَ شاہ محمد مری ءِ سرا برے برے سک زہر کیت۔ منی دل ءَ مردمے نہ انت، مشینے۔ ہر وہد ءَ کارا انت۔ چہ کارا ابید من آرا مجلس ءَ ہم گنداں۔ کار ءِ توک توک ءَ مجلس ءَ انت۔ مجلس ءِ توک توک ءَ کارا انت۔ آئی ءِ ٹہک زندگیں ٹہک انت۔ آہانی گیمرگی بہرے ہچ گندگ نہ بیت۔ بلکہ دوشی آرا ہاراں ملتگ۔ آئی ءِ ہمے خلوص ءِ سرا بس کنگ آرا لکاں بہا۔ سنگتاناں سنگتی دیانا وتی دیما کمپیوٹر ءِ سرا سنگت ءِ نکاناں جوڑ کنانا روت۔ ہمے وہدانی واستا پہ آئی ءَ مردم ءَ را چو کہ اردو والا گوشنت پیار کیت و انچیں وہداں آ چکگ و دلا دارگ کرزیت۔ چو آ پیشدارگ ءَ جمہوری سوچ و فکر ءِ پجی ءَ ترقی پسندیں ہیال داریت، بلے ڈکٹیٹرشپ وتی ازلی و ابدی شکل ءَ آئی ءِ تہا وتی زند ءَ برجاہ دارگ ءَ انت۔ آئی ءَ چینکا کتاب نبشتگ، چینکا کتاب رجانک کتگ۔ آئی ءِ انچیں کار انت کہ دلبریں کاراں شمار بنت، بلے من صدقاں کہ تو مرچی آئی ءِ کتابانی لڑا گندئے، آرا گڈی ہیال مکن، چیا کہ شپا پدا آئی ءِ تہا گیشی اتکگ یا ایدگہ روچا الما گیش بیت۔ وتی انچیں کارانی برکتا و وتی وش تبی ءِ برکتا آ سریمگ کنگ و چماں کنگ بیت۔ منا یات انت کہ آئی ءَ یک برے منا گوشت، یار فضل، تو منی فلاں نبشتانک ءَ رجانک کن۔ من مسکرا مسکرا پسہ گردینت، ڈاکٹر، اے و اول سراں بلوچی ءَ چہ بلوچی ءَ رجانک کنگ لوٹیت۔ دگہ پیم بوت، بلے دو گپی من ءَ گوشت، چاہ وارینان ءَ درائینتی، تئی گپ راست انت، چیا کہ منی بولی ءَ وانوکیں و زانوکیں مردم سک کم انت۔ منی زبان تاں وہدے کہ مردماں سر مہ بیت، من وتی پیغام ءَ دات نہ کناں۔ و منی دل ءَ ہمے یکیں سبب انت کہ شاہ محمد مری اردو ءَ نویسیت۔ چریشی ءَ آ وتی وانوکانی حلقہ ءَ گیش کنت و وتی کلوہ ءَ ہم دنت، بلے برے برے آ پہ زانت بزاں شعوری صورت ءَ وتی بولی ءَ ہواریں رنگے ءَ ہم دیما کاریت۔ ضد و کینگ ءِ رودینگ منی دل ءَ آرا چہ وتی پیریناں رستگ۔ ایشی ءِ تہا آرا ہچ گناہ نیست۔ آ وتی ضد و کینگ ءَ انچو رودینیت و مزن کنت، ہمے پیم وتی مہر و دوستی ءَ ہم رودینیت و مزن کنت۔ ہما مردماں کہ شاہ محمد و آئی ءِ ہمراہاناں بلوچی اکیڈمی ءِ گچینکاریاں دور داتگ، تاں روچ ءِ مروچی گوں آہاں آئی ءِ دل ہوار نہ بیت۔ و آئی ءِ مہر ءِ حال اش انت کہ مسلمان انچو مکہ و مدینہ ءَ بدینی ءِ شات کنگ ءَ وش نہ بنت، انچو آ لاہور ءِ گوشگ ءَ وش نہ بیت۔ یا منی پیمیں سست و جان بڈی ءِ پربند و نبشتانکاں بار بار لوٹیت۔ حقیقت ءِ حال چش انت کہ میر غوث بخش بزنجو ءِ سالروچ ءَ گوں مہر داریت، بین اللسانی مشاعرہ کنت و منی پیمیں نالائکیں مردمے ہم دوست داریت کہ منی دوستریں لبزانتانی تہا بئے بہ بیت، بل کہ ستر فرضی ناماں شاعری بہ کنت۔ من آرا آئی ءِ ہر نبشتانک ءِ تہا گوں زندگیں ارواہ ءَ ہوار دیستگ۔ منی دل ءَ آ گوں مہر و حب وتا ہما نبشتانکاں گیشتر ہوار گیجیت کہ آہانی سیادی گوں مئے چاگرد ءَ بیت۔ یک برے کلات ءَ احمد زئیانی یک بچے ءَ لہتے جنونیانی پجیا بکالانی سرا ارش کت۔ بابری مسیت ءِ جیڑہ ہر سال ءِ وڑا نوک ات، گڑا شاہ محمد مری ءِ گوشتن ءُ فرمائش ءِ سرا بلوچی ءِ درسیں تاکبنداں وتی وتی شونگال ہمے مذہبی جنون ءِ خلاف ءَ بکالانی بالابندی ءَ وتی یکوئی ءِ پیش دارگ ءَ یکیں سرحال ءِ سرا نبشتگ۔ منی گیرا بلوچی لبزانک ءِ تہا اے اولی گامگیج بوتگ کہ پہ دیم ءِ وہداں شریں نوبت ءُ روایتے آرگ ءِ مانزمان بوت کنت۔ چد ءُ پیسر ہچبر چوش نہ بوتگ ءُ بلکیں چوش مہ بیت، بلے مری ءِ تہا اے کجال است کہ ہمکاراں سرینت بہ کنت ءُ ما ہم وتی زند ءَ مہتاک بلوچی ءِ واستہ منی دل ءَ شرتریں یک شونگالے ہمے نبشتگ ات۔ گوشنت کہ شاہ محمد مری وتارا اصول پسندیں ءُ اصول پرستیں مردمے کنت۔ ہمے ہبرا منی سر نہ کدی پر بوتگ ءُ نہ بیت۔ چیا کہ بازیں سنگتاں بازیں محفلانی تہا گوشتگ کہ ما آرا فلاں کارے گوشتگ، گڑا آئی ءَ اناں کتگ۔ بلے بیا کہ مئے پجارکاری ءِ اے تیوگیں عمرا آئی ءَ ہچ کاریا پہ ہچ کدی منی ءَ اناں نہ کتگ۔ بلکہ من آرا انچیں کار بستگ انت کہ ناجاہیں بوتگ انت۔ من کہ ہر کدی وتی سنگتانی ہمے محفلاں ہمے گپ دیما آرتگ ءُ زاناں پرے گپا خدا منا جست نہ کنت، چیا کہ اے دروگیں گپے و نہ انت۔ گڑا ہمے سنگتاں دپ ءِ پرا منا گوشتگ، ترا و گرک ءِ پیشانی دیما بوتگ۔ آ چہ بازیں زباناں زانتکار انت۔ آئی ءَ اے زبانانی چیزے نہ چیزے بلوچی ءَ آرتگ، بلے من اینکا زاناں، اگاں آئی ءَ اے زبانانی چیزے نہ چیزے آرتگ، گڑا وتی زبان ءِ ہم چیزے نہ چیزے آہاناں داتگ۔ چیا کہ منی دل ءَ آئی ءِ اصول ءِ واہگانی سر ءُ سیمسر ہمدا کیت ءُ ہلاس بیت، بزاں اگاں زوریت، گڑا دنت ہم۔ آ ماں کوئٹہ ءِ تہا دیمرہی دوستی ءِ نریں کرد انت، بلے آئی ءِ سنگتانی تہا دیمروی دوستی ءِ چپیں مردم ہم گندگ بنت ءُ کسے کسے چوش ہم گوشگ ءَ چک ءُ پد نہ بیت کہ ہمے نظریہ کہ وت سوویت یونین ءَ داشت نہ کت ءُ وتارا پروشت، ہمے نظریہ ڈاکٹر شاہ محمد مری ءَ گوں محکمی ءَ انچو داشتگ کہ اگاں آ پہ ٹی وی ءَ ڈرامہ ئے نویسیت یا کلاسیکل داستانے ءِ تفسیر ءَ گوشیت، ہمے نظریہ ہمودا وتارا پیش داریت۔ آ دیمرہی دوستی ءِ رنگ ءَ الما آئی ءِ تہا کاریت ءُ پدا یک وارے انچش ات کہ ماں بازیں ہلکواں آئی ءِ نام سمو راج ءَ زانگ بوت۔ آ مدام کستریناں دلبڈی دنت ءُ مدام کسے پہ کمک ءَ آئی ءِ گورا بیئیت، کمک کنگ ءَ چک ءُ پد نہ بیت۔ آئی ءَ جہان ءِ چنکا تہلی ءُ ترشپی وتی ڈوبر ءَ جاگہ داتگ انت۔ چہ کسانی ءَ گوں لاس ءُ مرواردیں ارساں وتی جیگ ءَ میسینان انت۔ پہ شریں روچانی امیت ءَ وت درد زوریت، بلے پہ عالم ءَ بچکندیت، شستائیت۔ سیاست آئی ءِ اوڑنا بچون انت۔ سردارانی خلاف ءَ کینگاں آ چہ کسانی ءَ داریت۔ پمے ہاترا آ زانت کہ سلیم اکبر رازق ءَ را پروش و دنت، بلے انگت رازق ءِ پوسٹر ءُ بینراں جنائینیت ءُ دگہ کار ہم کنت۔ زاناں پرے امیت ءَ کہ سنگ ءُ سر ءِ جنگ ءَ ہمینکا بازیں سر پرشنت، گڑا بلکیں سنگ شک بہ بیت۔ یا چو کہ کند ہم جنس بہ ہم جنس پرواز، بلے ادب ءِ پڑا ہما درسیں ڈاکٹر کہ سر پرا انت، آ درسینانی کار وتی جاہ ءَ، بلے شاہ محمد چہ درستاں انرجیٹک انت۔ باز خوبصورتیں ناولانی رجانک ءَ ہم دستگٹ انت۔ بلے چشیں کسے نیست کہ آرا ہمے گپ ءَ جوانی ءَ پہمینت بکنت کہ چہ آئی ءِ جند ءِ سرگوست ءَ مستریں ناول مئے چاگرد ءَ بوت نہ کنت۔ منی یک دزبندی یے گوں آئی ءَ ہمیش انت کہ آ وتی ناولیں سرگوست ءَ رد ءُ بند ہم بدنت۔ منی گوں ماہتاک بلوچی ءِ ہوار گیجوک ٹولی ءِ تہا شاہ محمد مری ہم گون بوتگ۔ من وتی ایم بی بی ایس در برتگ ات ءُ جناح روڈ ءِ ایرانی ہاسٹل ءِ کمرہ ءِ تہا وتی ہاؤس جاب ءِ وہد ءَ لنککانی بوگ ءِ حساب ءَ اتاں۔ مبارکیں قاضی ہم اے وہد ءَ منی گورا ات کہ ناگت ءَ منی ہیال ءَ یک ٹولی یے سنگتاں مارا مان ترینت۔ کمرہ ءَ نادینتنت، سنگتاں بیا ءُ بخیر کت، آپ ءُ تام کت۔ آہاں درائینت، ما ترا پتر دئیگ ءَ اتکگیں۔ خیر بہ بیت، شما منی کارے و ہراب نہ کتگ کہ مئے جند ءِ کار ہراب انت، چہ تو کمک لوٹاں۔ منی بستار اینکا نہ انت کہ من کسے ءِ کار ءَ پہ گیگ کت بہ کناں، بلے شما کہ اینکا سنگت و واجکار اتکگ ئے، منا اناں ءِ جرات نیست۔ گڑا منا حال داتش کہ واجہ صبا دشتیاری ءَ ماہتاک بلوچی ءَ را داغ مفارقت داتگ، بزاں یلہ داتگ۔ اے کساس ماہ ءِ 25 و 6 ات۔ من آہانا گوشت کہ آئی ءَ اے ماہ ءَ را بگوازینت انت۔ گڑا آہاں درائینت کہ بس صبا وتی تب ءِ بادشاہ انت۔ من آہانا صلاح دات کہ شما صبا ءَ پدا منت و لیلا بکنیت۔ گڑا واجہ بندیگ ءَ گوشت، من دوشی آئی ءِ گورا شتگاں و آئی ءَ منا و سنگتانا، منا باور بوت، چیا کہ واجہ صبا دشتیاری چوش کت کنت کہ آ سنگتانی پتر دئیگ ءِ قیمت و درور نہ زانت۔ اے پیما سنگتانی پترے ءَ منا ماہتاک بلوچی ءِ پتر ءَ سر کت و پدا من 2 ماہ ءَ پد ماہتاک بلوچی ءِ اوتاک یا دپتر ءَ پترتگاں کہ بلکیں صبا صاحب بماریت و ببجیت۔ خانوادہیں صبا ءَ بے تواری ءِ دریا ءِ تہا منی بابت ءَ رد گوشتگ۔ بزاں واجہ شاہ محمد مری منی گوں ماہتاک بلوچی ءِ سیمی زند و واجہ بندیگ ءِ شونکاری ءَ تعلقداریانی پیدا کنگ ءِ مستریں وسیلہانی تہا یکے۔ و پدا یک روچے مجلسے ءِ تہا بندیگ صاحب ءِ نام ءِ آیگ ءَ گوں منی دپ ءَ در اتک کہ آ شریفیں مرد گڑا نہ تہنا ڈاکٹر ءِ پیشانی کرچک، بلکیں من بازیں دگہ گپ مرت کہ انوں آہانی وہد ہم نہ انت۔ مری سنگتانی پکیں سنگتے۔ حاضر جوابی ءَ وتی مٹ وت انت۔ نہ چہ کار ءَ ترسیت، نہ چہ بار ءَ۔ نوں مودی ماش و کنگ بوگ ءَ انت، بلے ہما باغ و بہاریں مری، ہما گاماں، ہما رواجاں لبزانک ءِ پٹ و میداناں روان انت۔ آئی ءِ یک سنگتے ڈاکٹر کہور خان ءَ آئی ءِ بابت ءَ یک دیوانے ءَ گوشت، مری شاہ محمد مارا گوشیت کہ شما ترقی پسند ات، اے زالبولانی سیاسی جہد ءِ تہا شما وتی لوگیاں بیارت گوں وت، بلے آئی ءِ جند چہ درستاں ساری ہمے کارا نہ کنت۔ من اے گپ ءَ پدا گوشاں کہ ما آئی ءِ سنگت و دوست عمر ءِ ہما کساس ءَ رستگاں کہ مئے واک و وس برے برے پہ کار ءَ پہک جواب دنت، بلے مری کہ ہر کارے کنت آ گیشتر چارج بیت۔ منی چمی مگرات انت۔ ڈاکٹر نہ تہنا پہ کار ءَ اسٹمنا داریت، بلکیں کار ءِ وڑ و سنچ ءَ زانت۔ بلوچی ءِ بتلے کہ شپ ءِ ترس گنوکی انت، گنوک ءَ چے ترس؟ بلوچی ءِ ہمے بتل ءِ مناسبت ءَ نہ شپ چاریت نہ روچ، نہ زر چاریت نہ ہبر۔ بس کار ءِ کنگ ءَ ہمینکا مانگیشتگ کہ باید آئی ءِ کار مانگیشتگیں بوتین انت، بلے نہ، پاک و پلگاریں کارانی شاہ محمد مری اگاں من گوں کلون کنگ بوتیں، گڑا من پہ بلوچی زبان و لبزانک ءَ ہشت و 10 شاہ محمد پیدا کتگ ات، تانکہ مئے لبزانکی گنج و مڈی ہمینکا گیش بوتین انت۔ History maker Balochi.